እግዚአብሔር አብዝ ስለዘብጽሐና ክብርን ሽሙ ይሁን لما عتفلو يا حاز ጽዋዕ ሰባሉ لما እግዚአብሔር ዝውረው ፍሉ ይሰባሉ መጀመሪያ ተጽዋዕ ሰብ ናይ አምላክ ጻውዕ ዘሎ ፍቅርን ሕዋት እዩ ዘሎ ነማሕበር አምላክ ኢየሱስ ክርስቶስ ከመለሲዩ ማሕበር አምላክ ኢየሱስ ክርስቶስ ከመለሲዩ ከገልግል አብቅድመ አምላክን ህዝበ አምላክን ቃል ያአቱ ፍረዝጊ ዘይኮነሲ ፓስተር ፍረዝጊ ጓሳ ማህበር ፍረዝጊ በማለት ዲክላር እገብራለሁ በጽድቅም በቅድስና ሃሌሉያ ንብዙሓት አርአያ ብምዃን ይኾነና ስለዝኾነ ባኻዊ ስለዝኾነ ንኽብርኻዊ ስለዝኾነ ሽም ኢየሱስ ነመስግነካ ኣለና ምድሪ ከወርስዋ እግዚአብሔር አቦ ይጽልለኹ እግዚአብሔር አቦ አውሽቶም እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ናትካ ነገር ይታሐል ነው ንሽምካ ተሰኪሙ ንቃልካ ተሰኪሙ ከይት ኮሎ ሞገስን ግርማን ክትመልኦ እግዚአብሔር አቦ ንጸልያለና አውሽጤ ግን ሰማዕኮ ድምጽ ክልተ ነገር ኩለሪም ሃሌሉያ ቅድሚ ሕጂ ኮይኑ ዘይፈልጥ ክኸውን ሃሌሉያ በጸሎት ካዝውለድ ነፍሳት አሉ አላህ ተመስገነው ኒው ፍረዝጊ ሃሌሉያ ፓስተር ፍረዝጊ በኢየሱስ ክርስቶስ ልክ እቲ ዝተገብረልኩም ጥራሕ ደይኮነ ምዝካር እቲ ተላኢኽናዮ ዘለና መልእኽቲ ንሱ ምዝካር ይኹን ሎ ማዓንቲ ንሱ ምዝካር ይኹን እግዚአብሔር ይባረክ አሜን ምክንያት ናብ ዝኽበጽሕ ዝገበርካ በጎልጉለተይ ስለዝኾንካ ለጥበባል እዚ የአምላክ ሰቢኻ حبيرنا المعنعينا آمين حجوكات نحوات كل اليوم كله قنانة أبتا حضارون زلاتهم قداي زمعتهم أبا عوتات تداوينهم أبدق عوتات يكون فرزق حوي بزح حقوسي بحضارهم سلزنة استرفع يويتاهم زخولهم ويتاها يعمني قلتم بيتك استنابر سلزبل زي أزرع هو مسكرين من مليسات غزل زي أبيهر ندبار خيبار كجلجل صنيهم كقوات صنيهم زياد بخرزني نعي بخرزني زياد سبي شي اليوم ده حري زخون حدش نقرا يكون منعو طبعا احنا هنا فلتنا وقع لبسوا مالتي حجي حدا جنرال بزي قوبع بزي كخوب كجلجل صنيها مالتي لما عندي ندعي عبي ارعايا خوينتا لله باستر فرزقي أبزو وطي زتزارو وزربا أبلب يا حديو دسيل النمالتي يسوس قلت He was
دمي أزبونك كرسو سرقاي عران نعقاي زبله نعقاي زبله جرباي ابنتي دمي أزبونك كرسو سرقاي عران نعقاي زبله نعقاي زبله جرباي ابنتي دمي أزبونك كرسو سرقاي عران نعقاي زبله نعقاي زبله Bye.
እንደلي ዘለኹ ቃል እግዚአብሔር ሞገስ ዝረኸበ አገልጋሊ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝብል ሞገስ ዝረኸበ አገልጋሊ ኣብ ቅድሚ እግዚአብሔር ወይ አምላኽ እንታይ ደስኪ ድገሙለይ እስኪ ደስ ሞገስ ዝረኸበ አገልጋሊ ኣብ ቅድሚ አምላኽ እግዚአብሔር ኣብ ዘመናት ሁሉ ሰባት ይጽውዕ ኣብ ኩሉ ዘመናት ኣብ ዝሓለፉ ታሪክ ይወትር ይኮልና መጽሐፍ ቅዱስ ገንጽልና ኸርኢ ይኮልና ኣብ ዘመናቱ እንታይ ይጽውዕ ሰባት ይጽውዑ ጽውዓሉኻ ዕላማ ኣለዎ ብዕላማ ይጽውዑ ብዕላማ ጽውዑንካ እቶም ተጽውዑኻ ነቲ ዕላማ ህይወቶም ዘመኖም ዕድሚኦም ንእስነቶም ይሞንካ ስጋዕ መወዳእታ ለእግዚአብሔር አስሚሮሞ ይኸዱ ማለት እዩ ኣብ መጽሐፍ ቅዱስ ከም ኣብነት ክርኢ ኮለናሲ በቲ ንጉስ ኦዝያ ዝሞተሉ ጊዜ መን ዝሞተሉ ጊዜ ንጉስ ኦዝያ ዝሞተሉ ጊዜ መን ኢሳይያስ ንእግዚአብሔር ኣበይላዮ ኣብ በሪ ካብ ቅዱስን ኮሎ ሹ እንታይ እግዚአብሔር ካትቆሉ ንመን ምስ በለ እንታይ ኢሳይያስ ንዓይ እግዚአብሔር ዝልእኮ ደልዩሲ ክርኢ ኮሎሲ ንመን ክልእ ክብል ኮሎሲ ኢሳይያስ ንዓይ ለኣኺሉ نمن لاخيلو اي نيوناس لاكو اي نكستو لاكو يبل انا لو تقريبا لو كلومي نمن تاي زخو نمن تاي مشينيو نتزعنوا حزب اسرائيل نتزفرس حزب اسرائيل نامن نابلونا እግዚአብሔር ናበባትነት ዝመልስ ዝላዕ ሰብ የድልይ ማለት መልእክተኛ የድልይ ማለት እንታይ የድልይ እግዚአብሔር ሁሉ ሻዕ በመን ይሰርሕ ሰብ ንእግዚአብሔር ካዝላአኾ መኒ ሰብ ይማት እግዚአብሔር ሕጂ ኣብ ሰማይ ኮይኑ ክጥመት ከሎ ዝላአኾ ሰብ ኣብ ዘመናት ይደሊ ማለት ዘመን ዳቆፀረ ሁሉ ሻዕ እንታይ ይብል ሰብ ይደሊ ሰብ ይዓሉ ሰብ መገዱ ይስሕት እግዚአብሔር ካ ምህረትካ ካብ ህይወት ይበልጽ ይሞት ስለሆነ ምህረቱ አዚ ብዙሕ ስለሆነ አይ እዚኦም አሰልችውን ይሁን እዚኦም ሲ አይ ዱንያም ያክልሉ አይ ጉዕፈናኒ እንደገና ሰብ ይደልና ንዑ ንሐሳቡ ዘስምር ዝላአኾ ሰብ ደሊኻ መን ይዝላአኸኒ ደሊ ሰብ ካይትን ሰማለች አበይ አባዚ ሕጂ መጽሐፍ ቅዱስ ክርኢ ኮለናሲ አለ ሐሳብ ክነግረኩም ጳውሎስ ንጳውሎስ እግዚአብሔር ክጽውዕ ኮሎሲ ወይ ንሳኦል ዝጽዋዕ ሰብ ዲኔሩ ትግዜ ዝጽዋዕ ኮሎ ተጽዋዕ ሰብ ነይሩ ዝጽዋዕ ሰብ ነይሩ ታሪኩ ትፈልጥዎ ደሞ ወይስ ክዛረብ ታሪክ ዝጽዋዕ ሰብ አይነበረን ቤተ ክርስቲያን እንዳፍረሰ ህዋት እንዳሰረ እና ቀተለ እና ሰቃየ ኮሎ ድንገት ግን እግዚአብሔር ነቲ ሰብ በሳዳዲ ዝፈልጦ ነቲ ሰብ በአሳራ ይፈልጦ ነቲ ሰብ ዘሃቦም ታፔላ ተፈላለየ ነገር ኮሎ እግዚአብሔር ጸውዑ ግን ታይሎ ንዓይ ተድሊ ፍሉይ አጣሐ ሃይልዎ ሎማ አንቲ ፍሉይ አጣሐ ዝጽዋዕ ሰባሉ ሎሚ እግዚአብሔር ዝጽውዖ ፍሉይ ሰባሉ ሎሚ ኣብዝስ ማዕኸልና እግዚአብሔር ንዕዩ ዝጽውዖሎ እግዚአብሔር ንህዝቡ ዝኸውን ዝጽውዖ ሰባሉ ዝጉባኤ ሎሚ ንዝኣምን ክኾነሉ እዩ ሬጋ ሰባት ዝፈልጡኻ በሳዳድ ዝፈልጡኻ ኸልዩ ሰባት ዝፈልጡኻ በአሳራ ይኾኑ ኸልዩ ሰባት ዝፈልጡኻ ብኻልእ ክኾኑ ኸልዩ እግዚአብሔር ግን ናይ ጽባሕካ ዝፈልጥ አምላክ እዩ ነትምጽባኻ ዘሎ ስማዕ በሉ እግዚአብሔር ናይ ጽባሕ ነገርካ ይፈልጥ ይበሉ እግዚአብሔር ናይ ጽባሕ ነገርክ ይፈልጥ እዩ ብናይ ሎሚ ጉዳይ ኣይኮነን ዝጽዋዕኪ ብናይ ጽባሕ ጉዳይ ርእዩ እግዚአብሔር ዝጽዋዕካ ከሎ ናይ ጽባሕ ነገርካ ርኢ እምበር ናይ ሎሚ ጉዳይ ካሪ ይኮነን ዝጽዋዕካ ሎሚ ሞ ሰራቂኻ ሎሚ ሞ መዘናገሪኻ ሎሚ ሞ ካልኢኻ ጽባሕ ግን ኣብ ኢድ እግዚአብሔር ስለዝኾነት ናይ ጽባሕ ነገርካ መን ይፈልጥ እግዚአብሔር አታላትካ ነገር እግዚአብሔር ይፈልጥ እዩ አሜን አታላትካ ነገር እግዚአብሔር ይፈልጥ እዩ ናትክ ነገር እግዚአብሔር ይፈልጥ እዩ እስኻ ሰብ ከም ዝብለካ ይኮንካ አሜን ንስኺ ሰብ ከም ዝብለክ ይኮንን ናይ ጽባሕ ነገር ኣብ ኢድ እግዚአብሔር ዘሎ ጽባሕ እግዚአብሔር ንኔሽን ጸውዒክ እዩ ጽባሕ እግዚአብሔር ነዛ ምድሪ ጸውዒክ እዩ ጽባሕ እግዚአብሔር ነዛ ምድሪ ጸውዒካ እዩ አሜን ዝብል እንተሎ ምሳይ ተጸዊዐለኹ ዝብል እንተሎ ምሳይ ዋው ነቲ
አሳዳዳይሲ ነቲ አሳራይሲ ነቲ ገፋዓይሲ አልዒሉሲ ዋው ዋው አነ ንስኻትኩም ሕጂ ስጋዕ ንዛረበሉ ገብረናሉ ማለት እዩ አነ ንስኻትኩም ብዛዕባ ምን ንዛረባለን ሕጂ ስለቲ አሳራ ኢሎም ዝዛረብሉ ዝነበሩ ሎሚ ሓደ ነገር ኮንፊርም ገብረልኩም ሰባት ብዝምኹ ነገር አይትንቀሳቀሱ እግዚአብሔር ንዓኻት ያለው ሰናይ ነገር አለ ስለዚህ ሎማ ሓደ ነገር እግዚአብሔር አብዘ ዘመናቱ ይጽውዕ እሞ ሎማ አክስ ነገርኩም አገልጋል ግን አስዩ ፍሪዝ ሆነ እግዚአብሔር ዝድንቀ ልብ እግዚአብሔር ዝተንከፈ አብ ዘመኑ ታሪክ ዝሰርሐ አገልጋል ይዘረኩ ነች በጣም ዝተፈለዩ አቅድም እግዚአብሔር ዝተፈትወ በቲ እግዚአብሔር ንምድሪ ከትፋአላ ዝሐሰበ እዋን በቲ እግዚአብሔር ክፍዓሰብ አዝዩ ላዕሊ ጠርዚ ኣብ ዝበፅሓሉ እዋን ሰብ ክፉ ኣብ ዝኾነሉ እዋን ኣብ ሰብ ሰናይ ነገር ኣብ ተሰዓነሉ እዋን ኣብ ሰብ ጽቡቕ ነገር ኣብ ተሰዓነሉ እዋን እግዚአብሔር ንምድሪ ከጥፋ ኣብ ዝወሰነ እዋን ሓደ ሰብ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺቡ ተሰበልዩ ኣነ ይበለኒ ስተት ኾነ ሓደ ሰብ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ረኺቡ ሞገስ ረኺቡ ዋው ሓደ ሰብ ኣብ ምድሪ ጥዑይ ሰብ ኣብ ተሰዓነሉ እዋን ኣብ ምድሪ ሰናይ ዝገብር ኣብ ተሰዓነሉ እዋን ኣካይዱ ሰብ ኣብ ተበላሸሉ እዋን እግዚአብሔር ንምድሪ ጥምታ ኾለሲ ጽቡቕ ሰብ እኳ ንስዩ ሕሊና ዘለዎ ሰብ ኣብ ተሰዓነሉ እዋን ሰናይ ዝገብር ኣብ ተሰዓነሉ እዋን ጽቡቕ ዝገብር ኣብ ተሰዓነሉ እዋን እግዚአብሔር ንሰብ ብምፍጣሩ ኣብ ተጣዓሰሉ እዋን በቃ እግዚአብሔር ስርሑ ወዲኡስ ንምድሪ ከጥፋ ምስ ወሰነሲ እስኪ ምሳይ በሉ እግዚአብሔር ስርሑ ወዲኡሲ ንምድሪ ከጥፋ ምስ ወሰነሲ በቃ ወሲኑ እኮ ክርኢ ከሎሲ ሓደ ዩኒክ ተፈለየ ሰብ እዩ ዝተፈለየ ሰብ ዝተፈለየ ክበሉ ዝተፈለየ ተሰብ ንስኻይካ ተሰብ ንስኺኺ ዝተፈለየ ክስኺኺ ዝተፈለየ ካንስኻይካ ካደ ኣይኮነን ናይዚ ዘመን ኖህ ስኻይካ ናይዚ ዘመን ኖህ ስኺኺ ናይዚ ዘመን ኖህ ኣነ ኣሜን ዝብል የሎን ኣብ ዝገዛ እስኻይካ ናይዚ ዘመን ርኢ እንተበሎሲ ኩሉ አመፀኛ ኮይኑ ኩሉ ሐሳዊ ኮይኑ ኩሉ ጥሪ ዘይኮነ ኮይኑ እንዲያውም እግዚአብሔር ኣብቲ ጊዜ ናይ ሰብ ዕድሜውን ዘሕፀው ዕድሜውን መልሱ እግዚአብሔር ኣሕፂልዎ ካብ ትሽዓተ ሚእቲ ዓመት ዝበፅነ ፈረስ ናብ 80 ናብ 150 ቀይርዎ ዕድሜያ እሱ ኩሉ እግዚአብሔር ተጣዓሶ በቃ ተጣዓይሱ በቃ ነቲ ዝፈጥሮ ሰብሲ እንታይ ክብሎ ከጥፎ ኣብ ተጣዓሰሉ እዋን ሲ እግዚአብሔር ካብ ሰማይ ኮይኑ ክርኢ ከሎስ ንኖህ ሪእዎ ዋው ንኖህ ሪእዎ ከሎስ መንገዱ ብጽድቅ ተመልአ መንገዱ ብቅንዕና ተመልአ መንገዱ ናይ ሰላም መንገዱ ንኣምላክ ዝደሊ ካልእ ኣይነበሮን ሕሰብዎ ካብ ዘላ ምድሪ ካብ ዘሎ ዓለም እዩ ሓደ ሰብ ንልብ እግዚአብሔር ተይዝበለ ንልብ እግዚአብሔር ተይዝበለ ዋው ምዝዕምፁ ዘይዕምፅ ምዝሕሱ ዘይሕሱ ምስማዓት ብሰላገፅቲ ዘይላገፅ ንእግዚአብሔር ዝነብር ህይወቱን እግዚአብሔር ዝሃበ ዘመኑን እግዚአብሔር ዝሃበ መንገዱን እግዚአብሔር ዝሃበ መን ነይሩ ኖህ ሰብ ድላይ ይገብር ከሎ እሱ ግን መንገዱ ምስ መን ገብር ነይሩ ስምኒ ንስኺ ኮንክ ትምስክር ዘለኺ ኣነ ኮንኩ ትምስክረሉ ዘለኹ እቲ ሰማይ ምድሪ ዝፈጠረ እግዚአብሔር እዩ ስለ ኖህ እንታይ ኢሉ ኖህ ኣብ ቅድመይ ሞገስ ረኸበ ዝበሉ ኖህ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ረኸበ ሞገስ ረኸበ ኣብ ቅድሚ መን ኣብ ቅድሚ መን ኣብቲ ኤልሻዳይ ዝኾነ ኣብቲ ኣልፋን ኦሜጋን ዝኾነ ኣብቲ ዘለዓለማዊ ኣምላክ እንታይ ረኸቡ ሞገስ ረኸቡ እንታይ ማለት እዩ ሞገስ መሲሉ ሞገስ ማለት ተፈታዋይ
ሞገስ እንታይ ቅቡል ተፈታዋይ አክሰፕት አፕሪሺየት ሆነ ማለት ነው ዝንዝና ተናድ በቃ ለዛሃተቱ ዝሰሩ ተቀባልነት ዘለዎ ሞገስ አቅድም እግዚአብሔር ሲ በሁሉ ነገር እግዚአብሔር እንታይ ዝበለው ስተቀበሉ ሎሚ እግዚአብሔር በሁሉ ነገር ቀበለው ኩዩ ሎሚ እግዚአብሔር ንዓኹም እዚ ትንቢታዊ ቃል እዩ ሎሚ እዚ ንገለሰብ ትንቢታዊ ቃል እዩ ንገለሰብ ንመንገዲ ዘቅንዓሉ ቃል እዩ ንገለሰብ ዝጉባኤ ነው ንዓይሲ እግዚአብሔር አይረአየንን ዝብል ንዓይሲ እግዚአብሔር አይጠመተንን ዝብል لو مجنا عها متأمات كوين له بلو نو نعها متأمات كوين له زيابير نعهي ريكيو زيابير نعهي يزريك معتي لوبي يفاقون سلسلة زيابير كري كلنا مدري حدث الطريق كاب كنديسة قطري بلو زيابير تايدلو حدث الطريق ስለዚህ እግዚአብሔር አብቅድም እግዚአብሔር ነር ሞገስ ረሂምካ በሉ ነገሩ ተቃዘሉ አብቅድም እግዚአብሔር ነር ሞገስ ረሂምካ በሉ አብቅድም እግዚአብሔር ነር ተፈታዊ ኮይንካ በሉ አብቅድም እግዚአብሔር ተቀባልነት ረሂምካ በሉ እግዚአብሔር ካ በሉ ከገብሮ ዝበለ በሉ የማኽረካ ይነግረካ አይ ሐባልካንዩ ሚስጥሩ ይገልጸልካ ሚስጥሩ የብርሃንካ እስኻ በድንግዝ ግዛይ ትመላለስሊካ በሐሰት ሰለባ ማይ ትመላለስሊካ ትንቢት ካይኮንካ ትወጽታችሁ እግዚአብሔር አቀድሙ ክበጽ ዝበለ ነገር የፍልጠካ እስኻ አብቅድም እግዚአብሔር ሞገስ ተረክብ ኮልኻ እግዚአብሔር ካ መጻኢ ነገር ይፍልጠካ ክግበር ዘለዎ ነገር ክኸውን ዘለዎ ነገር አቀድሙ ንህዝብኻ መምለቁ ከተዳሉ ንህዝብኻ መድሓኒ ከተዳሉ ንህዝብኻ መበጀዊ ዝኸውን መንገዲ ከተዳሉ እግዚአብሔር አቀድሙ ፕላኑ የፍልጠካ አቤት ክትፍቶ ኮልኻ ሲ ስማዕ ይብለካ የመጽሞ ቢን ፕሮፌት ይብለካ በቃ ይነግረካ ጽባህ ከምዝን ከገብሪ ድመጽህለው ከምዝን ገብሪ ተዳለውሞ አዳለው ህዝብኻ ትባህል ማለት ነው ስለዚህ ስኻ ነዚ ቃል ሰሚዕካ ንህዝብኻ መደላው ትጅምር ማለት ነው ግና ሓደ ነገር ክነረካ ህዝብኻ ከተዳሉ ከለኻ በሎ ነጥቃጥኻ ዘሎ ህዝብኻ ከተዳሉ ከለኻ በሎ ንህዝብኻ መውፅ መንገዲ ከተዳሉ ከለኻ ኩሉ ሰብ አይቀበለካን ይበሉ ኩሉ ሰብ አይሰማዓካን ይበሉ ዝተረድኦ ጥራይ ሰማዓካ ንተረድኦ ጥራይ ሰማዓካ ሎማዓት ነዚ ቃል ሰሚዕ ዝተረድኦ ጥራይ እዩ ኖህ እግዚአብሔር ክዛረቡ ከሎ ሲ ንኖህ ዝሰምዑ ሰብ አይነበረን ኣብ ዘመኑ ንኖህ ዝሰምዑ ሰብ አይነበረን ዘዳመፁ ሰብ አይነበረን ኣዝዩ ዝገርም ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ኮይኑሉ ሞገስ ተፈታዊ ኮይኑ ኣብ ቅድሚ ሰብ ግን ተጸልዩ ኣብ ቅድሚ ሰብ ኢግኖር ተገይሩ ኣዝዩ ዘሕምን ሰባት ይወገሩኻ የሕምን ሓቀል ብእግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞገስ ረኺብካ ሲ ሰባት ግን እንታይ ይገብሩኻ ይገፍዑኻ ይረግጡኻ ይሓስዩኻ የወርዱኻ ከምዘይትስእ እውን ገብሩኻ ፍቱ መን እዚኦም ሰባት እንታዮም ሓሳብ እግዚአብሔር ዘይብለው እዩ ናይ እግዚአብሔር ፕላን ዘይፈልጡ ናይ እግዚአብሔር ፕላን ዝፈልጥ በሉ ምሳኻ ይባእስ ይበሉ ምሳኻ አይባእስ እዩ እንዲያውም የማናይ ይበካ በሉ የማናይ ይበካ ምክንያቱም ዝስራሕ ስራሕ ናይ አቡ ምዃኑ ይፈልጦ እዩ ናይ መንግስት ምዃኑ ይፈልጦ እዩ ናይ ክንግደም ምዃኑ ይፈልጦ እዩ ምድራዊ ደም ምዃኑ ይፈልጦ እዩ ስለዚህ የማናይ ይህቡ ይትስር ናይ አቡ ገዛ ከም ዝስራሕ ስለዝፈልጥ ጂሰስ ናይ አቡ ነገር የማናይ ይህብ አሜን ስለዚህ ኖህ ክሰርሕ ከሎ አይተቀበልዎን ሓደ ጊዜ እግዚአብሔር ተዛረበኩም ምን እቲ ኩነታት አይመሳሰልዩ ነገሩ አይመሳሰል እግዚአብሔር ተዛረበካ ኩነታት አይመሳሰል ነገራት አይመሳሰል ስለዚህ ይመሳሰል ሰባት ካውኑኻ
አይክብሩኒው ሰባት ቅበሉሃ አይከኒው እግዚአብሔር ናዓካ ታይብልኻ ህዝበ ይክትክብ ይብለካ ሰባት ፈጥቶኒና እዚህ ንባዓሉ ዝተደፈ ማይ ዘይቅንዕ ብሉኻ ምክንያቱ እትደገዘሎ ኩነታት ካይኑ ዝርዩ ጳውሎስ እንታይ ኢሉ መሲልኩም ዋው እዚ ቃል ንሓደ ሰብ እዩ ክርዩና ከሎ ኢሉ ድካታት ይመስል ክርዩና ከሎ ሰነፋት ይመስል ክርዩና ከሎ ገለመስል ንብዙሓት ግን እንታይ ንገብር ባዕፀጋ ንገብር ንብዙሓት ግን አራት ገዛ ሰባሉ እዩ ኣታ ኣባኻ ዘሎ ፀጋ ንብዙሓት ባዕፀጋ ንብዙሓት ዝምፅን እዩ ንብዙሓት ካብ ሞት ናብ ህይወት ዘሳግር እዩ ንብዙሓት ጸልማቶም ዝገንጥል እዩ ኣታ ኣምላኽ ኣባኹም ዘቐመጦ ፀጋ እንተትፈልጥዎ ንብዙሓት ካብ ሞት ናበይ ዘሳግር እዩ ናብ ህይወት ዋው ጳውሎስ ክርዩና ከሎ ኢሎም ይርይዎ እሞ ጳውሎስ ሓደ ድኹም ሰብ እዩ ነይሩ ሓቀ ዝናዓቅ ሰብ እዩ ነይሩ ፊዚካሊሲ ገጂፍ ኣይኮነን ፊዚካሊሲ ጃይንት ኣይኮነን ግን ደቂቅ ስለ ዝኾነ ክርይዎ ከሎ እንታይ ይብልዎ ይንዕቅዎ ግን እንታይ ኢልዎም ክርዩና ከለው መደንግዝ ክርዩና ከለው ዝትኮብ ዘይብልና ንተኽቦ ዘይብልና ግን ኢሉ ንብዙሓት ንዶክተር ንፈላጣት ንሓያላት ንኩሎ ግን ባዕፀጋ ንገብሮ ኣታ እግዚአብሔር ክፅዋዕካ ከሎ ፕሮጀክቱ ከፍተካ ከሎ ንካልኦት ባዕፀጋ ክትገብሮ መንችል ንንእስኻ ይኮንካ ትፅዋዕ ስማዕ ነቲ ጥራኻ ዘሎ በሎ ተፀዊዕካ እዩ ዘለካ በሎ ንዓኻ ይኮነን በሎ ንዓኻ ይተፀዋዕካ ንበሎ ፀጋ ንዓኻ ይኮነን ተባሂልካ ተብሎ ንዓውኻ ይተባሂሉ በሎ ንዓውኻ ክትጠቅም ይተባሂሉካ ክትዕበይሉ ኣይተዋሃበልካ ክትኮልዓሉ ኣይተዋሃበልካ ክትዕበየሉ ኣይተዋሃበልካ ንመን ይተዋሂቡ ንሓውኻ ኣነ ንዓኹም ይተዋሂብ ንስኻትኩም ከዓ ንዓይኹም ተዋሂብኩም ليكم حانتهم بلسي بلس أفرياسي بعلا تبلعوا من يزبلعوا تبلس زترة وانا تبلس ها بسخاتكم ساتفري هنا نقول ساتفري حج خان حوي هتلاقته هيبو قبل لكم ما قلتي إذا تصوعكم برنامج زهابكم سبات تتصوعكم علىهم تتصوعهم وزلهم تتصوعهم تلاقى كتعبيلو زي كونسي كتنفعلو زي كونسي كتقرعلو زي كونسي نكالوت تبلعو كتقولوا منتن نكالوت تبلعو منتن كونوا كالوت تبلعوكم زخي عقل خلوكم منتن ليكو متعب قدس كزارنا هلو نسو بملك عملاك نسو نتمعر عملاك مالو كم ننزع عيرعيو ملك عبارة وسد السقرعي مسكن وتنتابل تعزز بز مكنيات بز مكنيات اكزيابير كاسم كله ليش على الشر حاو واو بين مكنيات باريا سلس خونه بين مكنيات سقع موت سلتعزز نرسو زي كونس نعيش سلز نبره نرسو زي كونس نعفع سلز نبره اكزيابير تايبلو على اكزيابير على بل اكزيابير على السقع وانت تحت كلها اكزيابير كم ديورين لك كابو السقع تحت كتقول لك اكزيابير كم مليش لك تحت مالت مشترو ناي تحت مشترو لعد مالت السقع تورد اكزيابير كا عبرك تخوف بلك لو متن بيتايك علي انت كنت هنا لكم اكزيابير تزارب لنزل حسب ولو لومي أبكر يكون زلوا عمتات اكزيابير عبرك تجوز بلكم زمن كم زمان أنا اكزيابير تزارب نقول بحق إذن لكم كتريوا لكم سفرت مندك فرسيو نلا فلا مندك فرسيو أبزع مدري بحاجة وتينا أبزع مدري اكزيابير سوات بكبر دلتو أبزع مدري اكزيابير بكبر دلتوكم اكزيابير ما يكبر زمان يمكن سجمت صاحب كزارب كل ستايل ولا بقى زقبرو بروجكت سي مصاي ነገር ሲከፍሉ ተጀመሩ ኖ ይሉዋ አነ ለምድር ታይ ከብላይ ከትፋይ ለምንታይ ለምትሲ በምላሲ ከትፋይ ናዓኻት ኸውን ግን ለምድሃን ካትኸውን ግን ታይስራ መርከብስ ለምንታይ ተኸውን ለምድሃን ካትዝመጥ ቁጣ ካትዝመጥ ለከራ ካትዝመጥ ስጋይ ታምልጣሉን ታምልጣሉ ጥራይ ኮነስ ለካሮት
لو مركب كسر كاتب زي سرح هذا اللي قالوا كسر كا زي كرداء كان تقول له كرداء كاي كم يجي تقول له كرينا بحنسابينا زي مركب سرح إيوه أكرمكم هجي مركب سر خلوا إن لما نجرى ماريا من تايول بسيلكا إذا صلت تاي صحيح كويس زلوا هذي أو إسمه حيسي رس خازن لكس أي عكس ناك زنيو دمنا خوازي لوسي ها مركب كسر حلو زي تسألي يزلوا هتفتت بلالو الجوي بس يمكن بخرناي إلو نتي إزاي يزهقوا مشي accomplish يجبروا كيف تصمون أنت discourage يجبروا ينسلوا يفلوا أنت دليلون سو يخفوا لما بتعرف لهم أخفيهم من سقع زعك أخفيهم من سقع زعك كسرح عقمي نخسنوا بتكالو مثلا تقالي سومي جن صواعي من سلزقنا نقول صواعي حمني صواعي حمني صواعي حمني እግዚአብሔር እንደጸውዒካ እግዚአብሔር ፕሮግራም እንደራቀሚጥልካ ማንም ሰለት ፕሮግራም ካዓጾ ነጠጠው ከብሎ አይከል እግዚአብሔር እንደጸውዒካ ፕሮግራም ካስቶፕ አይገብርኒ ይቀጽል ይፋይት አሜን ይሁን ጠጠው ከብሎ አይለው ከተዛሪው እሱ ትንቢል ጻይ ይዘሉ ነገር ሁሉ ሐቅ ማይፈን ይለው በሶሳይቲ ደረጃውን አውዲ ይዘው ነው ካልወት ክምርዓው ክመርዓው ኮሎ ደጥሎ አይምርዓው ነው ምክንያቱም ደቁ ከይተረፈ ተሐሲብ ደቁ ከይተረፈስ ተሐሲብ መጽሐፍ ማቴዎስ ወንጌል ገብቶ ካልወት ይምርዓው ይማዓራው ነው ይብልሽ ኩድለቱም ደቅ ነው ግን ደቅ ነው ግን ወገን አምላክ ስለዝሆኑ ወገን አምላክ ስለዝሆኑ በይነም ተሪፍ ዋው سمع بيني خايفون كامل تقحز بيني خايفون كام هذا بينو كابش عزبلت بصح هذا بينو كابش عزبلت هذا بينو كامل تايزبلت كابش عزسو كامل يبار يسوس يسوس كل لريكا يسوس تزيبلكا وحافظها كل لريكا يسوس تزيبلكا كل قد يفقاق يسوس تلكا كابش عزبلت هاتس من يعلم سارة هاتس من يعلم سارة هاتس من يعلم سارة يسوس يسوس أنت له كل شيء أوتيخ آمين ريحو نايسن ممزلي قطري رأسي قطر سر رأسك عم مقطع وصلوا منه لومي زندركم رأسك عم مقطع وصل واو بزح سبالو واو إذا سبالو نو منالو تقوى يسوه منالو مزسر يسوه منالو بساي يسوه እግዚአብሔር مسؤ زغነ ሰብ الناس عاره يسعر الناس عوته يعوت እግዚአብሔር مسؤ ዘይኮነ ግን ጊዜን ሰዓትን ይገልጹ መጽሐፍ ምሳሌ ከዛረብ ኮሎ ስታይ ምሳሌ ከዛረብ ኮሎ ስታይ እጂ እንጀራ ዝበልዕ ሰብ እንታይ ይኸውን ድሕር ብዙሕ በልዑ ከብዱ እንታይ ይብል ይንፋዕይሽ ሕጂ ዝጠነሰ ይመስለካ ويتأنست يتمسك هيكون حكي زالوا زتأنست سبيت أنت هون كانت مستيع كنت يوم قلنا خاسي كنت أنا تيان جرا بدي أعتنيك حلا إذا أتي أخذ تانيس حلا كنت يوم قلنا هنقول لنا مدنا قريب يدنا قرناهم كن الزار هنا يدنا قرناه حكي تدنا قرناه كنت يوم قلنا كنت يوم كبدن دفعني قل أخذت تبينه صلاح نبوه كنفسي تنسيت تبينه صلاح نبوه قل كوزي ولا تيجو كمان تيجو سلادي تتعرف كايو تنسيت تلو كولا ديوالو كولا ديو كاي عيلوني نيز نايجيزين ناي ساعتهم قداي يبالي كولا ديو قداينا انت اجزين لكم الله ناي ساعتن نايجيزين قداي تدفيقا دفيقهم لنو دفيقهم ما بيبتعمو المركبو أفنس عم يبتعمو مركب كاك سرح مركب كاك سرح يبلو مركب كاك سرح يبلو مركب كاك سرح كبابي هذا بلو يتسمع سبات بلو هاي تسمع كسامي بلو هاترا يسمع
ريكم هذا نجار كبركم بينيام بزعبة يتمسكرة بزو أيقوس لنا بزو السون بزعبة يتمسكرة بخال السون كلهم تمسكرهم بزو يعقوس لنا من يعطوا من البات كاب قربت كان مفتوط على سبوك تزاروا اليوم كنت أنا أقول لنا كورجوا بمالك أكسيابير جد أكسيابير جد زمان كانوا نصر واو هو زسمركو فتوتي نسيمو سمعوا تبع الملك يسوس بمن بو سمركو ليها أكسيابير من كايبا أكسيابير يقوس سلسي داويد نو كسر خلنا مركو أكسيابير تايوان أما هيوين هجي نامن تاي تراياتيو نافتا مركب مسرح تراياتيو سبات زلو ازلو حكيمي سبات كابزلو كل نجار ازلو كل حتمو نمن تاي تبركون اكزابير تزارو يعبي من يعبي እግዚአብሔር ያعبي እግዚአብሔር ተዛረቦ ያعبيሞ ናፍቲ እግዚአብሔር ተዛረቦኩም ናው ገጽኩም አቀልፉ ሰባት ቲፎዞ ሆንኩም አይተጸበዩ ሰባት ቲፎዞ ሆንኩም አይተጸበዩ نحن بتفوزو نعي أيكوننا بمنفسهم بر آمين نعي بمتاينا بمنفسهم بر بتفوزو يكون أكسيابير مساها هون كله نتفوزو كله سأتابيو بينها هدينا وني أتوسو عند كافيتو من السنة عاجوها زغفت يلا سلزي من يخدمك كأنت لسه من يمكن بس عبعيشونا كله لما نقدمنا ولا لا سلزي نوح سبات سبلو زي كونس لما نقدمه نفسي እግዚአብሔር ዝብሎ ነገር አቀድሙ ነው አይልቦ ማለት ነው ሰጪ ትብሉት አውላይ ቀጥቀጥ እንጨት ቀጥቀጥ ይሰራ ከዲ ዓመት ወስዱሉ ካምቢት ስላምት 50 ዓመት ገሌው ቤት ብሉ ገሌው ሚስራ በዘይ ገድስ ወላ 10 ዓመት ብሉ እሱ ይኮንና ገዲስን ዘሎ ሕጂ አገዲስን ዘሎ ኖህ መርከቡ ክሰርሓ ግን ከባቢ ዘይኮነስ እግዚአብሔር ናብ ዝብሎ ጠሚቱ ነቲ ሙዱ ጊዜ أفتى እግዚአብሔር ዝብሎ አተኩሩ ስሩሑ ከም ዝሰርሐ መወዳእታ እንታይ ከም ዝበለ ከም ተዓወተ ሎማዓቲ ናይ ዓወት መዓልቲ ካይበሎ ጥራሕ ዘለዎ ሎማዓቲ ናይ ዓወት መዓልቲ ካይበልዎ ሎማዓቲ ናይ ዓወት መዓልቲ ካይበልዋ ንገርዋ ትንቢታይ ቃል ይዛረውኩ ይቆም እንታይ መስልኩ እግዚአብሔር የሰራዊት ጌታ እንዲህ ይላል ከምዚህ ምን ተበልኩም ትንቢት ከመስለኩም ቀን አነ ግን ትንቢት የዛረብ ዘለኹ ዝመጽ መጻይኩም የዛረብ ዘለኹ መጻይ ተወስዎ ነገር የዛረብ ዘለኹ ስለዚህ እንታይ ወኖ ምድሪ ከጥፋየሞ እንታይ በል ናዓኻስ ሆነ መድሓንካ እንታይ ስራሕ ድሕሪ ክንደይ መዓልቲ ኣትጠፍእ መሬት ኢልዎ ድሕሪ ክንደይ መዓልቲ ድሕሪ 7 መዓልቲ ሲ ንክንደይ መዓልቲ ክዘንብ እዩ 7 መዓልትን 7 ሌትን ሲ ድሕሪኡ እንታይ ክዘንብ እዩ ሰማያት ክክፈት እዩ ማይ ክዘንብ እዩ ንክንደይ ግዜ نربع معتي زي بقرات مساحو سماي كفت يوم هيك مساحو سماي كفت كله زناب كزنب كله ها كزنب كله مكراي زبل زلو مات لا እግዚአብሔር ቁጣ ወረዳሉ ማለት ነው ስማዕ በለው ቁጣ ከመጽ ቆሎ በለው ናዓ ይረከበካሉ ናዓ ይረከበክሉ ቁጣ እግዚአብሔር ከመጽ ሆኖ ስቃይ ትረከብልካ ትሞልካ በለው ከበልካ በለው ምክንያቱም ንስኻ በለው ولد እግዚአብሔር ንስኻ በደሙ ተዓደካይካ ጥፋት አይረከበካሉ ቁስሊ ይረከበካሉ ስቃይ ይረከበካሉ ሞት አይረከበካሉ አታ ዝነግረካ ዘለኹ ትንቢት አይቃል ነርባ መዓልቲ ዝንብ ከሎሲ እቶም ነኖህ ዝሰሓቁሉሲ ዘላገጹሉሲ ትዝናብ ክዘንብ ከሎ ነታ መርከቡ እንኳ ክሕዝዋ ይከእሉ እዮም ተንጠላጢሎም እንቆጻ ይክልዩ ተደግፎም እንቆጻ ይክልዩ ምክንያቱም መርከብ በቅጥራን ተሰሪሃ መትሐዝ የብላን መጨበጥ የብላን ናትማይ ኮርጅ ከሎክ ዘንብ ኮርጅ ማይ ታናይ ነው መርከብ ንላዓሊ ነው መርከብ ካድላዓሊ ንላዓሊ እናራይዋ እሳቶም እንዳሰጠሙ ንሳገን እናራይዋ ንላዓሊ መርከብ ካሎሚ ንላዓሊ በለታ ንላዓሊ በሎ ንላዓሊ መርከብኪ ንላዓሊ ትድይባላ አሜን واو النار ايواسي مركبنا ينوسي نلاعتي انتاي دابلوا النار ايوا زسحقوا النار ايوا زلاقوا النار ايوا زحقوا النار ايوا
ግን ጸብለን ዋው ታምር ከብናተይ ትንቢታዊ መዝሙር ዝብረክ ቤተሰቦች ተጻወት ጳውሎስ كبناتي أي حالة صبلي يا أبعد قلوب تناتي بركب أي حالة صبلي يا أبعد قلوب صبلي يا شي صبلي يا أبعد قلوب صبلي قدامي تيموثيوس معرف 3 كابوت حدث كاشوات يسوع كويتاي زقال زي أموني حدا قام مع إبيسكوبوس انتدلي سناي جبري منا الله بارسيتي إبيسكوبوس من كب زي بلو سبعي حان سبيتي تنكو قطع نفسو أجواب زفلت تقبل قاشا نمستمهار بقع خوني قبا زي سكر زي واقع جناخلوم زي بأس فتاو جنزب زي كونه نتابعتو خستنا براك بزي الجنا نتا محبر أملاك دا كميك يرو كأنيا يكونلو سلازي بيتو صبق يرو زستنا برم بخلو مرزان وزوزات ولد زلوون يخون سنفحيونا فرد ديابلوس من انتكي ودق حدش دخلي ايوخون ابتصرفن مفنترا ديابلوس من انتكي ودق ابتم اوت عيزلو صبق مسكر كبلو يقبع تيتوس معرف حدا هموش تسلم شعته بسميوس كمبوغي كمتي أنا زازوسكو خاجركا زترفة من انت تسرع عبكك كتماؤون شماقليتات كتشيم بزي مغنيات زيئي عبكريتس زحادوكو خاجر اتي ابيس كوبوسكا منكب زي بلو سبعي حانت سبيتي برخصت ويس بزي مئزاز زي حميو عمنتي ولد زلو تقبل قاشا سناي زفتو لبام قنوع قدوس يا أخلني بحالي منكب زي بلو كمناي أملخ مقابي انبر فتاورسو زي كونه زي كوري نامست زيد زي وع رغس ربحة زي اللي سبك خون يدبع اوكي ويتا يبار نايمود دافق على لبوا مسمح حربر مسمهرو امنات محبر بزكانو مقدي نمحبر وكيلكا مس كله كتراهب محبر أملاخ نزح دري ازي كم حراف النت تبكانا ازي لبوا معخي الجغا مسايكونكا الناس عالتبيتكا يبني تتحيزمو اسخات زاربكا صالناتكا اتويا مالتو أنا فرزقي عقوة مكيل فرزقا ومكال نتو قويتا يسوس سوى عني سوئيت نتو قويتا يسوس سوى عني سوئيت بأمنة
بأمننتن بمئزازن كابلبي نمحبر أملاك يسوس كملاسيو كجرجل أكدم أملاكن حزب أملاكن آلياتو أنا فرزقي أبا ميكائيل نت محبر أملاك زك أمت أتو ممرحي ناي أمنت سرت كي يقولكن كي يوسكن بجبو كمهرن كنجرن نمحبر أملاك يسوع كريستوس ملسيو كجرجل أبكر ما أملاكن حزب أملاكن قال يأتو أنا فرزقي بانكيل مسرعي يسوع كملسيو بيتكريستيان نسبات نكريستوس منصا مدلاون مقرابن بمولو لبي بزي عدلون بزي وغننتن كعين كسرحن أبكر ما أملاخن حزب أملاخن قال يأتو آمين أنا باستر ساموئيل تسفاي نا يسوع كريستوس بيتكريستيان مجابي زقنكو كابزا لما معلتي جميرة بشم محبر يسوع كملسيو نحن حونا فرزقي كم واسا محبر أفلتو نقولنا كم محبر أملاخ أفلتو نقولنا بيسوع كابلومي معلتي كابزا ساعات جميرنا بشم يسوع أفلتو نبالنا فرزقي زي كونسي باستر فرزقي واسا محبر فرزقي بمالت ديكلار بقبرالله كنصلينا أما خلنا أبوستلات هالو واسات هالو نبيات هالو كنصلينا صلي له هجي اسكي يا ما نايدكم كم ذهبكم مستغزيابير تصوعوا مسؤ كم زخونكم نفسو كفكم كنصليو نت بمبارك داوي عمل ليها زول نتصقى تصحيفي اسكن باركوس كان زمن አገልግሎቱ እግዚአብሔር ካለፍ نحاونا بتصقى زبله كل كعتقو ካብ ክብርና ክብር ክጓዓዝ ክኽእል ሃሌሉያ بموغوس كأتو بصدقن بقدسنا هاليلويا نبزحات أرآيا بمخان نبزحات مرح صدق بمخان نتوما بصلمات زلو برهان بمخان نتوما بيت معسرت زلو ترآيو انت كبل هاليلويا صدق أملاخ أبلعنيو يفسس صدق እግዚአብሔር أبلعنيو يفسس صدق أملاخ أبلعنيو يفسس موغوس أملاخ أبلعنيو يفسس أبزي ناي مودعتا زمن كريستوس زحلاغتو كريستوس زمفلطو أغلغالي كريستوس زحلاغتو باريا أملاخ كوين كركب بيسوس كريستوس ملا من نصلي علينا منفسكا يملأيو منفسكا يملأيو أي بخيلتن أي بحيلن كم زمن قال كأግዚአብሔር كأنتون حيلن دربيو أفتم هلاونت منفسكا بمتاو እግዚአብሔር أبو بارياي بأمرو كسلتي تصحيفيو بأمرو زسلت باريا خونلكا እግዚአብሔር وربا دالا باكاشي بابا
كيف لتكني اسم كبرت هبكها أعتقها يتعتق بيسوس يتعتق بيسوس خصوص ريبا تولا باكلا زيدي بابا موغوس مشغور حاتين كاب قدميو يسبابر معصو أسرازي بشم يسوس حشم شم يبل غودناتاتو يقنع بحيلي يقول ونفسي بحيلي نقدمي تقسقسي كم ستعفت برأيي تو برأيي يوسع بحيلي نقدمي تقسقس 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 تصوعكم عيو فليلي كم زبلكا قويتا كم قال كانوا فاليوم علينا نعود بيتنا بقدمي خان فاليوم علينا نعود بيتنا እግዚአብሔር አባ በቅድሜ خان قدسهم علينا نتنسخا ذهاب كيوم كم سقبلنا نؤوج علينا نسخا وهابي نسخا تصوعي نحنا غا تقبلتينا مو كم سقبلنا يا نؤوج علينا صدقي فوتوخا وسينة دما صلاكا سلازي እግዚአብሔር አምላካ حلفا بصوتካ بزيت حوس قبአካ ተጻሒፊ ሞ وእግዚአብሔር ጽል ያለሁ ብናይ ጽድቅ መንገዲ ብናይ ጽድቅ አገልግሎት ይፈለጥ አብዛ ከተማ እዚያ ብናይ ጽድቅ አገልግሎት ብናይ ጽድቅ መንገዲ አብዛ ከተማ እዚያ ይፈለጥ ሐውና እንታን እስነቱ ሓደኳ አይን ዓቃን እስከሁላኩም አገልግሎት እዳኩም አንብሩ ፕሊዝ ምክንያት በመንባር እዳው ዝሓልፍ ጸጋ ነው ጃፓፓፓፓ Press Holy Ghost Holy Ghost Holy Ghost Holy Ghost Monkubi isfah Monkuba isfah Monkubi isfah Monkubi isfah Baba Bab زبلة قبل عليا مستوعل زبلة قبل عليا هيك زابير موغوس تنبيتاو حيني تنبيتاو تصدق قبل عليا يحلف هاي بيتا أبيجايل إنسوت كرادو باغا سيدي بابا لبام سويتي على الدواء مفتر حزام أنجات تسيب جابير جابويا رابوستا لاكودا ريبا باكا توسي መንፈስ ቅዱስ ካዳ ባጋስ yes بقدميتم بدحريتن كبب كان إيد كان ما أمبر كان لا يصحف يقويتا بقدميتم بدحريتن يكبروا إيد كان ما أمبر لهم إجابير إيد كان أمبر لهم إجابير إيد كان أمبر لهم إجابير سلال كابل اليوم يكون إجابير شاف كذا كابل على كذا خازر حكم زحفه yes أبو كم مقرام نروت نموراس قرات زات خيام زابير نزخة مازي نزم درزي ورسوا وشم يسوس نبزحات أحزاب يورسوا وشم يسوس أحزاب نرستقى وسنات مدرن تريد كخبك على منن خمسة صحفة وزابير لمنك كالهم كتماتات أبدا وحونا يرتع هكرات أبدا وحونا يرتع عولوسن لبرناباسن نتيجة تصوعكم معيو فليلي كم ستعفى مستفليو بزيابر أملاخي نابسلو كأن كالوت هاقراتن كم زوردو بشم يسوس كاب زامعان تزياء قويتا كاب حانتين لوكال تشرش وطعم بزيابر أملاخ نبزحات نبرغت يخونو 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 እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ንቤትኩም ይባርክ እግዚአብሔር ሓዳርኩም ይባርክ እግዚአብሔር አገልግሎትኩም ይባርክ እግዚአብሔር ይባርኩም
ጸጋ ይብዛሓልኩም ሰላሙ ይሃብኩም መስዋዕትኩም ዘበለ ይቀበሎ አምላክ ያዕቆብ ይስማዕኩም ካብ መቅደሱ ይርዓይኩም ካብ መቅደሱ ይቀበልኩም ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ስም نبارك كان نسكنك كان لنا كبرنا هبك لنا كل خابون بقول نعون سلة بحاله زيادة كل زخنة نعخاس لزخنة بأخاوي سلزخنة نخبر خاوي سلزخنة عشان يسوسنا مسكنك كان لنا قويته هوي بنجر كله تمسكن سلحواتنا ما تمسكن زيادة رب بيسوس سنة أوش تمزقمت كانوا نزل نجر زي محبر تقبل ما نزل نجر زيادة أفلت أصلت ومدلع زيادة رب بيسوس كريستوس مسكنك كان لنا نبارك كلنا ጸጋው ለዕለም ይሁን ጸጋው ለዕለም ይሁን ጸጋ ይልበሱ ወገነ ጸፈን ከባብ ለዕለም ይሁዳ በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ጸጋ ዝፋን ናይ ጸጋ ካባ ካብ እግዚአብሔር ይልበሱ ቅብአት ኣብ ለዕለም ይሁን ቅብአት ኣብ ለዕለም ይሁን መንፈስ እግዚአብሔር ኣብ ለዕለም ይሁን መንፈስ እግዚአብሔር ኣብ ለዕለም ይሁን ሞገስ እግዚአብሔር ኣብ ቅድሚም ይሁን ሞገስ እግዚአብሔር ኣብ ቅድሚም ይሁን ናታ ነገር ክትዕጥቆም ጸለና እግዚአብሔር አቦ በኢየሱስ ስም ባርኮም አለና ከቤትካ ባርኮም አለና ለድጽ ወሐዮም ደውኩም ባርኮም አለና ለዑዝ ኸው ጸጋ ክትልብሶም ባርኮም አለና በኢየሱስ ስም ከቤት እግዚአብሔር ባርኮም አለና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ባርኮም አለና Thank you Jesus Thank you Jesus ነመስግነካ አለና ነባርከካ አለና እግዚአብሔር አቦ በኢየሱስ ስም ሰምተውን ጸለና ሰዓት መርሐም ሰዓት ጓሲያውን ጸለና ለማለት ይተከድግፎም ጸለና እግዚአብሔር አብ ኩሉም ሰው ክትቀውም ጸለና ጉልበት ክትሆነው ጸለና ኃይል ክትሆነው ጸለና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ጸለና ለብዝፋን ጸጋ ለማዕቆም አለና ለሐዋር ኢድ ከምሰጥኩም እታ ሕያወይቲ የማለቲ ኢድ አምላኺ መሳይ ንብረት ከም ዝበለ ንህምያ ሎሚትያ ኢድ ከምሰጥኩም ጎይታ አፍ ኩሉ መንገድ ደሞ ሰምኩን ነገራት ይቀናዓሎም ይከናወነሎም ይከናወኑ በኢየሱስ ስም ጂሰስ ንዘለ ዓለም ጸኒዕካ ትነብር በኢየሱስ ክርስቶስ ስም በዛ ሰዓት ያንጸልለና ንስኻ ግሩም መካር መስፍን ሰላም አቦ ዘለ ዓለም ድንቅ ኃያል አምላክ ዝመስለካ ዘየለ ዝወዳደረካ ዘየለ ንስኻ በይንኻ ዓብይ ንስኻ በይንኻ ስልጦን ንስኻ በይንኻ ልዑል በማደሪያ ከፍ በል ነመስግነካ አለና ባባዬ ልዕል ነብለካ አለና ኢየሱስ ስምካ ንዓና ኃይልናዩ ዕርጅናዩ አቦ ጎይታ ስለ ቅዱሳን ተመስገን ስለዚ ሕብረት እዚ ተመስገን እግዚአብሔር አቦ ስለ ሐዋርያትና ተመስገን እግዚአብሔር አቦ فرح أملاك كوركم يتسللخو بإيسوس كريستوس فرحك يودكم تقدمي تتباب سنك زابير مفرحي تبعينو كم تسعفه بإيسوس كريستوس أبيتك فرحي يودك زابير أبيتهم فرحك يهون زابير نعاك يفرحو زابير نعاك يقلقلو زابير ينبركخو أتانا يقادر نسمع أملاك نايوش تتردى أوشت لبهم ترخب أبغادا أم يقلقلوها أبغادا يقلقلوها أبغادا يقلقلو أنتي أبغادا استقلقلوا أبغدام دوت زابر أبغادا بحبو نقلقلو أقلقلو تمو قويتا كاب بيت نبدأ كيدوت تمو قويتا زابر أبغا بحدا يقرانو بإيسوس سم حدنتي هالوام حدنتي هالو زابر أبو أبكلت يوم حدنتي هالو ناي سبعين سبعين حدنتيو زابر أبو أب كبر زريب ما زابر أبيتهم ترخب زابر يكزازو زابر أبو سبعتي سبعات كزايا صحفي سبعي جمع سبعتو يفكرا زابر إذا أبيتهم يرأي إذا أبيتهم يخون إذا أبيتهم يخون يكابلوا بيسوس زابر أبو سيئان زابر أبو بحقي زابر زفكرو أبيك تسمع معك الخير أب سبعين سبعين دولار حدناتيو زابر أبو تحت بمبال بمجززة بفغري بحدنات زابر أبو مدرك ورسوا زابر أبو يتقل له زابر أبو أوشتم زابر أبو بإيسوس كريستوس
ናትካ ነገር ይተኸል በኢየሱስ ስም ይተኸል በኢየሱስ ስም ይተኸል እግዚአብሔር አቦ ትድጸዋዓኩም እሙኒ ተባሂሉ ከም ተጻሕፈ እሱ ድማ ከፈጽመኩም ይጽሑፍ ይሞ እትደፈጽም አምላክ በኢየሱስ ክርስቶስም ኢድካ ከተምብረሎም ይጸለለኹ ኢድካ አንብረሎም ሰማዕኩ ድምጽ ኢየሱስ ጎይታ አሜን አሜን ስከበሉ ኢየሱስ ጎይታ አሜን በዝሎ መዓልቲ ዝተገብረ ቅዱስ ስርዓት አምላክ ዝተመስገነ ይሁን ክልተ ነገራት ኩሉ አምላክ ዝተመስገነ ይሁን ሃሌሉያ እስከ ክልተ ነገር ወድምሳ ክልተ ነገር ኩሉ ሃሌሉያ ቅድሚ ሕጂ ኮይኑ ዘይፈልጥ ክኸውን ሃሌሉያ بتصولت كازولر نفسات هلو الله استمسكنا حد دمتي نسمعكو إذا حفت زيا بتتصلي وتصولت زولر نفسات هلو كنريمينا زيوم أبسل زلنا أبزعل زلنا كنريمينا زابر مسكن زرأخو زرأ نجر سلزخوني الله استمسكنا يقول لازم زابر الله بس نجر زنا مسكنا هللويا آمين حاولنا فرزق خات قدم فلت فرزق ده يكونه حدش فرزق خبرنا نيو فرزق هللويا باستر فرزق بيسوع كريستوس آمين خبرنا بيت أسكت دعوة النجار ناخذ مزارع حدش فرزق خبرنا ملاخون زيادة بو بزح نجار كعين قد ما حجي كم زنبرو ديكونا زي حدش خالي نجار الله سلازم أنا خمني أملاك سمساهم كوين دتسبي وتتسبيت حدش نجار خبرنا قويتا آمين قويتا مسكنا كهالله إذا ما عاد عدل سزاق كنا تمسكن قويتا بحكي بنجار كله ببتش أنا حنا ببزوا علينا بزبط علينا مو كبرنا هبك علينا يعينتنا تصبق نجار كرياس سلازم قويتا يمسكنا كهالله أبا زبل بوثابت حني أرجروم رستمت إنه تبايلهم تتعبه لما عندي باه زبل إجابة ربو أبتباه زبل سزلنا أنا مسكنا كلنا نتصبق نجار سلزر أنا تمسكن بس نجار زي أوردين سلزقون إجابة ربو ما فتشمت سلدر خبا قويدا نمسكنا كا بس خلتنا إجابة ربو حب ساتنا بس خلتنا باهيو لنا بس خلتنا جوي حمص سمعنا هاللويا أنت إجابة سجبنا ما عادشي إجابة بان تحقص بس ما يبلنا تبايلهم تتعبه سلحواتي أبقى خاموقص بركابهم قويتا يمسكنا كاللغو قويتا أبلبهم ساعات سزغمتك تمسكن أبلبهم حيل سزغمتك تمسكن أبلبهم منفس سزغمتك قويتا تمسكن كل خبري زابي رب سبحانه وتعالى نتسلي بشم يسوس بيتحاونا باستر فرزق الصلاة بارخو نتسلي كل خبر السقاوسد ليسوس آمين ስለዚህ አነ ንስኻትኩምን የሕዋትና ምሽ ኢየሱስ ጎይታይ ምን ባድ አብዝኸልና ያ ቦታ ክነቋርጾ የብልናን ኢየሱስ ጎይታይ ምክንያቱ ዘይእዘዝን በዚ ጉዳይ እዚ የለን ኢየሱስ ከበሉ ጎይታይ እዚ ጎይታ እዚ ምሳኹም እዩ ሓፍተይ እዚ ጎይታ እዚ ምሳኺ ኣጆኺ መን ምሳኽሎ መን ምሳኻሎ ኢየሱስ ጎይታይ ተባረኹ እግዚአብሔር ብርኽ ይብልኩም ሓደ ነገር ዝፈልጦ እንድሕር ኣሎ ኮይኑ ንጎይታ ኢየሱስ ከም ዝተቐበልኩ ጥራይ ጎይታ ካብዚ ምድረ በዳ እዚ እንተውፂኻኒ ዘመነይ ንዓኻ ከገልግለካ እየ ክልተ ዓመት ኣብ ሊብያ ብማእሰር ተሓልፍ ከለኹ ከምዚ ሕጂ ኣብ ማእኸል ቅዱሳን ከቢረ ናብቲ ፅዋዕ መፅእ ዘለኹ ንሳ ዝፈትዋ ደጋፊተይ ሓላይተይ ቁልፈይ ከም ሰብኣይ ክፈትሕ ከለኹ ኣብ ኣገልግሎተይ ኣጆኻ ትኽእል ኢኻ ንስኻ ብርቱዕ ሰብኣይ ኢኻ እናበለት ናብዚ ፅዋዕ እዚ መገዲ ዝኾነትኒ ኣብ ትሕቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሃንያ ቴንክ ዩ ሃኒ እግዚአብሔር ይባረክ أقول كم زي باستر كل وقت صنحو السريحان غتفتح زغبرك هواه وتحلف فيها تمستيركين بيت كامل اسم سفلكاس تخيلي خاتبلاكا كل فخاخي تفتح السر عجها قويتها مساخاي تمركا غيتيا أبحر فيني عطاعتيا ናታ ጸጋኻ ደጊፍኒ ኣብዚ ምድሪ እዚ ንኽንዓይ ከለና ብዙሕ ንሰይጣን ዘሰንበትናዮ ነገር እንድሕር ኮይኑ ምትሳእናትና እዩ ነይሩ
أركزكم تفتحوا مثل لنا هناها بصحات نفسات كثيرة بصحنا قراتنا خسيرنا بصحنا قرات دخلنا حدا أبهوتي بدحري حواريوي أبي حوي زريئكم كلاتكم أحواتي نعوكي لغزارة وصل الزدلي نابتن خبز احنا قد زخونكم نيهم عزيز أفكركم نقرأ سيطان أما أخلنا مساعتوي أبزو اشتغلت أحمد مساعبيو تصبغ زخونا الزمدنا مقبر صانحنا حجي كن كابو فريد بزبالة اكزيابير نوشتا يزهر والله زفر الزغى الناس آمين يا بيحاول بتسأقها أقبلك قوميها يوجع لبعضي آمين سلام بسح جزينا أمرنا وبحوي نعم نخسر أبس النبي عبد وشتري تسمع تبوينا تداولنا مسابيا وشتي كابت تصور نجار مدحرا لقينو زفرس نجار كهنس على الليلة أب السودان يهلو أب أستراليا يهلو أب كندا يهلو أب استفالة يهلو أحواتن دا دولكو بز نجار الزل بياب تحتيهم بفقر قويتا كمارخ غيرني بفلات يكون بزي فلات تبادلنا نقول نخلينا جن بعيا قويتاي لو ما كنا يبلا لهم زمن كحساي يبلا بو أيه نعم لا السبيخة حبيرنا المغنعينا هجو كابزي نزارو ونقر تريلا أو وشتغم نعم لا السبات كنا نمهنات كنا حينا آمين المهنات كنا حينا زيابير يبارك مخنيات نابس خبت سحد قبرتها بقول كل تيسر زوانك لقبب عليزي باستر فرزقي حاونا نجوك منسيو حاونا مناسيقها فرزي يكسر كبنها كبوي اسكين هذا أواج كن أوجنا حفتنا وقت مسيا وتاخد دامو قد أكثر في الأخير سفراو ما يتقدف قد صعوفي سلام ودا تأثر يوم سجاد ودا حتى تسوى أخن هنا نعمل نسوي السخاء وتويخ السخاء مزلق عند فلتكي من يعطوك جزاء بسبب أي سكوا عمل بسبب يتسوى هكذا برد سبب بسيط سكوا عمل باستر فريدي تبع السخاء أو أتوكي عملت من هالبات مسحة كل شيء زربا يزار أوكي قدمي سيرتيفيكا مهاب ناسي اسكي أفكم كفيتكم لو مي أفكم مخفتكم لكم نزعجي باستر فرزقي حونا نفكر كاينا نزل لو مي أباخا أملاح قميت وزنبرة محبر أملاح عفتو كم زهابتو كله أنا ونبوغني عفتو باللوخو أنا ونبوغني كم باستر مخانكا يوجد له ኢየሱስ ክርስቶስ ወይታይ አሜን ኦኬ እግዚአብሔር ይመስገን ከም ቤተክርስቲያን ካ هي بعدها كلها لو معدي ريكو ما لهم إذا فيري رأي وامزا فيري كنا فيري يا زلمة وزي عمش هذا ميستر تراي نغرقكم هذا ميستر نغرقكم بمحرة أملاك نتتصبوا تراي تردون هراي أوكي سجير دا فيري يخمون لهم
ጽጌረዳ ፍየሪ ጽጌረዳ ትብልዎ መንኻ ብሩኽ ንምርኣይት ኩሎም ስለዝኻ ንጀመረ ምክንያቱ ይቅርታ ስክሪን ስለደልዩ ጽጌረዳ ፍየሪ ክትሪዎ ከለኹ ክንደይ ይጽብቕ ኢኹም ትብሉ ሓቂሉ እንታይ ርኢኹም ጽብቕ ትብልዎ ኣፖስተል እንታይ ኢልካ ሕብሩ ርኢኹም ምሽ ግን ካል ነገር ኣይትብሉ ኢኹም ምንም ሰብሲ ጽጌረዳ ወሲድካ ክትብዎ ከለኻሲ ነታ ፍየሪ ጥራይ ትሪያ ካልእ ኣይርኢኒ ርኢኹም ትፈልጡ ዓይንኹም ዋላ ድፉን እዩ ነቲ ግዜ ነታ እንታይ ጥራይ ትሪኡ ክፉ ኣይትሪኡ ኢኹም ኣብ ጽጌረዳ ዘሎ ክፉ ግን መዓት እዩ ኣብ ጽጌረዳ ኣብ ኢዱ እሾኽ ወጊ እዩ ግን ነቲ ሰብ መንነት እሾኽ ርኢዎ ይፈልጥን ርኢኹም ትፈልጡ ነቲ እሾኽ ጥራይ ነታ ፍየሪ እንዳረኣኹ በታ ፍየሪ እንዳትምክት ጽብቕ እዛ ፍየሪ ትብል ምሽ እስኪ ንዓውኹም ክትጽብቕ በልዎ ግድፎት ናቱ ድኻም ግድፉ ናቱ ገሊፍኩም ከማኻ ጽቡቕ የለ ንስኻ ጽቡቕና ካበሎስ እስኻ እንታይካ ጽቡቕና ነቲ ምሳኹም ዘሎ በልዎ ነቲ ድሓን ግደፉና ናይ ፍረስ ግፉ ምሳኹም ዘሎኻ እስኻ ጽቡቕ ኢኻ በቃ ኣነ ዝረአየኒ ባኻ በልዎ ኣነ ባኻ ዝርዮ ዘለኹ በልዎ ጽቡቕ ነገር ጥራይ ዝረአየኒ ግሩም ነገር ጥራይ ዝረአየኒ እሾካ ኣይረአየኒን እዩ እሾካ ይረአየኒን እዩ ኣነ ዝርዮ ዝጠጥሐ ዝጸበቐ ዝዓንበበ ዝለምዐ ጎይታ ይባር እሱ የዝርኢ ጎይታ ይባር ናይ መወዳእታኻ ዝድልዩ ኢልካ ዓላማኻ ይትረስዕ እንዲ ፍየሪ መንግስት ሰማያት ኣያቶም እዩ ፍየሪ ጽባዕ ንጎ ቀምሲሉ ክጓሓፍ እዩ ናይ ደስታና መግለጽ እምበር ዋና ቀንቲ ናይ ህይወት መምርሒና ብዘይ ዝቃል ራእዮም ኣይስራሕኒ በዘይ ቃል እግዚአብሔር ዝፀውዕ ኣሎም ከዓ ኣይከውን እዩ ስለዚ ናይ ህይወቶም መምርሒ ነቲ እግዚአብሔር ዝሃቦም ከዓ ከዓይችሉን ከስልጡንን ዝኽእል ማንዋል ሰማይ ክዓልፍ ምድሪ ክዓልፍ ዘይሓልፍ ሰብ ክክሕዶም ከሎ ዘይክሕድ ሰብ ክርሕቆም ከሎ ዘይርሕቅ ዘመንን ግዜን ዘይልውጦ እዚ ቃል ከዓ ንዓቶም ንህቦ መጀመሪያን ጎይታ ይመስግኑ ታ ክርከበላ ወይ ክንርከበላ ዝግባና ቦታ እዚያ ስለስኮነ ቃል አምላክ ተማየረ ብዙሕ ቃል አምላክ ይመስግኑ ቅዱስ ስርዓት ጋር ነው ንሓወይ ፍረዝ ግን ነው ይሓይፈልጠኒ ንሕዋት ክላለዮም ከለኹ ግን ኣነ ኣብታ ሓዳሩን ዘላቶም ጉዳይ ዘማዕቱ ኣብ ኣዕውታት ተዳኾይኖም ኣብ ደገ ዕውታት ይኾኑ ፍረዝጋ ሓወይ ብዙሕ ሕጉስ ብሓዳሩ ስለዚ ነቲ ዝተረፈዕ እዮ ጎይታኹም ዘኽእሎም ጎይታኻ ይኣምን እየ ቅድም ቤትካ ኣስተናብር ስለ ዝብል እዚኣ ዝረኣኽዋ ምስክር እየ መመሊሳ ትቐፅል እግዚአብሔር እንዳባረኸ ይባረክ ብዲስፕሊን ፍቱን እዩ ርእሲ ገትኡ ዝመላለስ እዩ ካብ ክርስትና ይኮነን ኣምፅዎ ካብ ቁልዕነቱ ካብ ቤት ኣቦ ኣምፅዎ ገና ንጎይታ ከይፈለጠን ከሎ ኣብ ዓለም ኣለዉ ዘይደሓኑ ግን ኣካይዶም ካብ ኣመንቲ ንላዕሊ ዝድነቑ ሓቂ ሓደ ካብኦም ይንሱ ኣብ ቤቱ ምስጉን እዩ ሰብኣይ ሃንኸ ይኮነን ከሎ ማለት እዩ በሕዋቱ ምስጉን እዩ ሕዝዎ ዝመፀ ማለት እዩ ሕጅቶም ስድራስ ንቤት ኣምላኽ ሓጊዞማ ማለት ኮይ ሓቂዶ እወ ከምኡ ክንርኢ ከለናሲ ዘይ ኣመንቲ ስድራስ ንቤት ኣምላኽ ክሕግዝዎ ንረክብ ኣለና ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን እዚ ኣብ ዘለዎ ኮይኑ ሽዑ ጎይታ ረኺቡ ማለት እዩ ጎይታ ምስ ረኸበ ፀቢቑሉ እንደገና ማለት እዩ ከምኡ ምግዝዛእ ዝተዓዘብኩ ኣለኩ ትምመን ማለት እዩ ኣምላኽ ይመስገን ንልዕሊ 10 ዓመት ብዘይ ማዕረግ ከገልግል ፀኒሖም ክጓት ፀኒሖም እዚኣ በኹረዝንያ ንዓይ በኹረዝንያ እዚኣ ሰብ ይሽዮም ድሓር እዩ ዝኸውን ሕጂ ሓድሽ ነገር ኣይኮነን ንዕኡ ጥራይ ንሕና ኢና ፈሊጥና ወቂዕ ለቢሱ ማለት እዩ ሕጂ ሓደ ጀነራል ብዘይ ቆቢዕ ብዘይ ኮኸብ ከገልግል ፀኒሐ ማለት እዩ ከምዚ ዓይነት ትዕግስቲ ኣነ ይረኣኹም
حيال نكلخا كتملخ قليل أيكونن تخيل نكلخا كتملخ قليل أيكونن زي أخا حياوي تبل حياوي مالت تخيل نكلخا مملخ كتملخ كلخا بخال حياوي تبل እግዚአብሔር ሕያዋይ ከም ዝኾነ ርኢና ኢና ብዛዕባ ናይቶም 4 ማሕበር ብቀዳማይ ተዛሪበ ሓጎሰ ወሰነ ብሉ ማሕቂ ብግብርኻ አሪኹም ፍርኻ አሪኹም ናብ ማዓቲ ታይተሪፋትን ለሐጅ ሓዳር ኣብቲ ገዛ ከም ውሉድ ኮይኑ ነይረ ክሳብ ሓዳር ዝወፅእ ሓዳር እዮም ዝወፅእ ወርዝ የገድፍዮ حرمتك على خاطر ريعتي بتجزا مدك أسيك فلي حزوة حجي ناتي مسكرن أوكي قال سلزمكم بعين قال نتعينا نتحرر يخون خلي ودي خاتي تحري بري خاتي تجزا حجي أنا سبندي كم تنسوا نبرة كم تنسات نبرة أي نبرنجن كم تعانتوا يزبلكوا زبلكيا باستر سامي وبركزنا نسبينا حجي نسوا ما يبعثني ما يقاعدوني نعين مسكرين أنا سلزلخي يكونون جن زكاتش لا أين برن جن أين بلينا زي كنا نبذلنا زكاتش زسحب أين برن أي بلنا جن أي تكاتشون باستر فرزقي أبزوات إذا تزاروا وزربا أبلبي يا حديو دسين النمالتي يسوس قويتاي إذا أخي تجبرت توديو أنت زخي نيرو نعاي بزح كبدت مخبدن نيرو زي تصممو نجر كعب بزعبا حبرت أملاخ بزعبا ما حبر أملاخ كتصممو زي كل نجري كتصورو زي كل نجري يخبدني واي سلام انتهي يزبل هزبي كفلالي دلني قدوسان كفلالي دلني قدوسان كتصالو يدلني مغنياتو أنا زتمهاركو كابويتا حبرتي حدنتي فغري سلامي عرقي بزمن فسزغ احنا كلاتنا تمالينا نزع حساب زي حزنا كنعطف الوصال لنا